ميرپورخاص جي نگري ۽ اصل ڳوٺ رئيس عبدالله خان مري جو نوجوان ليکڪ ايس پي مري پنهنجي بيوفا پرينء کي ميارون ڏيندي لکي ٿو، ها منهنجا پيارا پرين! منهنجي سچي پيار، منهنجي سچي محبت جي هن 12 سال جي سفر کي اچانڪ اچانڪ تو وساري ڇڏيو، ڀلائي ڇڏيو. جس هجي توکي جاني، توکي ناهي خبر ته هن ايس پي مريء توکي ڪيڏو چاهيو آ. تنهنجي خاطر دنيا جا طعنا ۽ مهڻا سٺا آهن. هر شام تنهنجي يادن ۾ گذاري، هر رات تنهنجي پيار کي ساريندي گذري. سچي پيار ۽ سچي ماڻهوء جو هن دنيا ۾ ڪو به قدر ناهي ۽ تو به ائين ئي ڪري ڏيکاريو. تو ته وڏا وچن ۽ واعدا ڪيا ها ته هيء دنيا ڀلي ڇا به ڪري، پر آئون توسان گڏ هونديس. توسان گڏ رهندس، ڪڏهن به توکان ڌار نه ٿينديس. اڄ اهي وچن ۽ واعدا سڀئي توکان وسري ويا، اهي محبتون، اهي ڳالهيون سڀئي توکان وسري ويون. ها منهنجي مٺي جانا، تو ته منهنجي 12 سال جي هن سفر کي هڪدم ائين ئي وساري ڇڏيو، ڄڻ پنهنجو ڪو رابطو ئي نه هيو. وقت ته ويندو گذري. ها مگر منهنجي مٺي جانا اهو ڏک ضرور رهجي ويندو. ها اهو ڏک ضرور رهجي ويندو. رات ڄاڻي چنڊ ڄاڻي پاڻ وينداسين هليا. رات ڄاڻي چنڊ ڄاڻي پاڻ وينداسين هليا. پرهه جو چانگو پلاڻي پاڻ وينداسين هليا. ٿئي رکيو هر اکر تنهنجو اکين تي آيت جيان. ٿئي رکيو هر اکر تنهنجو اکين تي آيت جيان. هاڻ وٺجان پيار ناڻي پاڻ وينداسين هليا. رات ڄاڻي چنڊ ڄاڻي پاڻ وينداسين هليا. ها منهنجي مٺي جانا هيء زندگي الاء ڪيتري آهي. ڪهڙي خبر سڀاڻي هجون نه هجون. پر ائين ڪڏهن به ڪونه ڪبو آ جيئن تو مون سان ڪيو آ. مون کي ته تنهنجي پيار تي تنهنجي دوستيء تي وڏو ناز هيو. مون کي ته ايترو ڀروسو هيو جو مون سوچيو دنيا ڀلي ڇا به ڪري پر تون ڪڏهن به منهنجو ساٿ ڪونه ڇڏيندينء. مون کي ڪهڙي خبر ته تون موسم جيان مٽجي ويندينء. هي محبتون، هي چاهتون، هي پيار، سڀ ڪجهه تنهنجي اڳيان ڪا به معنيٰ نٿا رکن. ها منهنجي مٺي جانا! واقعي يار ۽ دوست سچ چوندا هيا ته ايس پي وي پيارا ڪنهن تي ايڏو ناز نه ڪر، ڪنهن جي پيار تي ايڏا نخرا نه ڪر، ماڻهو اڌ راهه ۾ رلائي ويندا آهن، هٿ ڇڏائي ويندا آهن. آئون انهن کي چوندو هوس ڀلي ڇا به ٿي پوي، اوهان ڀلي ڪجهه به چئو، پر جنهن سان منهنجا روح جا رشتا آهن، جنهن سان منهنجون 32 دليون آهن، اهو ماڻهو ڪڏهن به مون کي وساري نٿو سگهي. ها منهنجي مٺي! شايد انهن دوستن جون اهي ڳالهيون سڀئي سچ هيون. انهن جيڪي به اندازا لڳايا اهي صحيح نڪتا. اڄ اچانڪ اچانڪ تو هن ايس پيء جا سڀئي پيار وساري ڇڏيا. سڀئي محبتون وساري ڇڏيون. ڪجهه خدا جو خوف ڪرين ها. ڪجهه دل ۾ احساس رکين ها. ڪلهوڪا ڏينهن ياد ڪرين ها. جيڪي محبتن ۽ چاهتن ۾ گذريا. اڄ ائين ئي تو بي وفائي ڪري ڏيکاري. ڄڻ پنهنجو ڪو تعلق ئي نه هيو. بس وقت گذري ويندو، ڳالهيون رهجي وينديون. مري آئون به ڪونه ويندس. بس تون ڀلي پنهنجي سکن جي سيج ماڻي وٺ. تون ڀلي پنهنجون خوشيون ڳولي وٺ. اسان جي مقدر ۾ رسوايون مليون ته ڇا ٿي پيو، درد مليا ته ڇا ٿي پيو، ڏک ۽ سور جي نصيب ۾ هيا ته ڇا ٿو ڪري سگهجي. مولا توکي خوش رکي، تون جتي به هجين. شاد هجين آباد هجين. هي ايس پي مري ڪلهه به تنهنجو هيو. اڄ به تنهنجو آهي، سڀاڻي به تنهنجو هوندو. تو بيوفائي ڪئي، اها تنهنجي مرضي، پر اسان ڪڏهن به وفا جو دامن ڪونه ڇڏينداسين. ها منهنجي مٺي، ڪڏهن به وفا جو دامن نه ڇڏينداسين. اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان اهو.